من چونا چاہ چو سستا، من کمو، مطلب چاہ من وہ باز وقت نہ وارتا۔ ہاں۔ نی ہمشے ایران ء چاہ ء ما وریں پاکستان ء چو۔ اے نہ کمو چاہ وار۔ ادے چاہ مگس توڑیں چاہ۔ ہاں۔ ہاں۔ شر گوشی واجہ۔ نا، نہ اشکتا بلے ایران ء چایانی تعریف۔ اے نہ، ایران جندا اشکنے ڈن ء کس تعریف نہ کنت۔ بلے، بلے۔ او۔ زپتاں وا۔ چا زپتاں؟ کند بوار، کند بوار۔ ہاں۔ او۔ سمجھتا ما گنداں۔ ایران ء چاہ ء تعریف پہ ہمے واسطہ بزاں۔ ہاؤ، ہاؤ۔ مجھے نی میں سمجھ آئے گی۔ اے منی چو انگا زپتاں وا۔ کند بوار نا۔ باز۔ باز۔ ہاؤ۔ باز اچھا۔ ہاں، ہاں۔ باز کہ کند ورے۔ ہاں۔ باز۔ اے وا دوست محمد انگا، انگا زاراں و زپتاں۔ گڑا ترا کدگین گوشگائیں بچا کہ کند بوار، کند بوار۔ من و توستاں دوست محمد، ما انسانی آں، ما ہما آیاں، ما کندگ ء ورگ ء، کندگ ء ورگ ء، ایکا کندگ ء من ء وا ہارٹ اٹیک گئے۔ اڑے ترا کندگ ء نہ گوشتگی۔ ہاں۔ ترا گوشتگی کند بوار، اڑے کہ منی سار بت نہ سمجھائیں، تا ایشاں شکران گوشتگی۔ ہاں، گوشتگی کند بوار۔ کند بوار۔ گڑا من، گڑا دوست محمد، من وہ پیسرا شمارا گوشتا کہ من شمئے زبان ء چو زیادہ زیادہ نہ سمجھاں۔ نی تو منی ترجمان و تو ئے۔ ہاں۔ نی ایشی ء گپ کتا کہ کند بوار، من اوشت بلکہ کندگ و ورگ ء گپ ء۔ من ہمشکا کندتا۔ منی سر پر نہ بیتا۔ بلے اے گپ ء کسی کرا مکن۔ اے نہ، اے نہ، اے مہمان ہے۔ نہ، تو ایران ء بلے پہلی شنگ بی بی بلے گوادر آنگو۔ اے۔ آؤ نا۔ بلے۔ اے وڑیں گپ ء کئے۔